ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇ. قەدىرلىك فېيسبۇكتىكى دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى قەدىرلىك قېرىنداشلىرىم، مەن ئابدۇلئەزىز بەشتوغراق، ئىستانبۇلدىن سىلەرگە ئاللاھنىڭ گۈزەل سالامى بولغان، جەننەت سالامى بولغان ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇ دېگەن سالامنى بېرىپ، بىزنىڭ بۇ قۇرئانى كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسى دېگەن مۇنۇ تەرجىمە، ئەنەس ئالىم ئوغلى ئۇستازنىڭكى چىقارغان تەرجىمىسى، 14 يىللىق ئەمگەكنىڭكى مەھسۇلى، قەدىرلىك قېرىنداشلار. مۇنۇ تەپسىرنى، مۇنۇ، يەنى ئىزاھلىق تەرجىمىنى بىرلىكتە ئوقۇپ كېلىۋاتقان، شۇنىڭغا بۇ ئىشىمىزنى يەنە داۋاملاشتۇرايلى. يەنى بىر ئىشنى باشلىماق ئاسان. يەنى باشلاش، بىر ئىشنى باشلىغانلىق ئۇ ئىشنىڭ يېرىمىنى بېجەرگەنلىك دەپ، يېرىمىنى تۈگەتكەنلىك دەيدىغان بىر گەپمۇ بار. لېكىن ئەسلىدە ئانداقمۇ ئەمەس. يەنى بىر ئىشنى باشلىغان بىلەن ئۇنىڭ ئايىغىنى چىقارمىساق بولمايدۇ. شۇڭلاشقا بۇ رامىزان ئېيى زاتەن بىزنىڭكى چېنىقتۇرىدىغان، روھىي جەھەتتىن، بەدىنىي جەھەتتىنمۇ بىزنى قاتتىق شاشتۇرۇشىمىز ئۈچۈن چېنىقتۇرىدىغان مۇشۇنداق بىر ئاي. بىز بۇرۇن رامىزان ئېيى نېمە ئۈچۈن روزا تۇتىدۇ، نېمە ئۈچۈن رامىزان ئېيىدا بىز روزا تۇتىمىز، بۇنىڭ نېمە پايدىسى بار دېسە، ناھايىتى ئاددىيلا. ئۇسسىغانلارنىڭكى، يەنى ئۇسسۇز قالغان، چۆلدە ئۇسسۇز قالغانلارنىڭ ياكى بولمىسا ئاچ، يالىڭاچ قالغان، نامراتلىقتا ئۆتكەن نامرات خەلقنىڭكى نېمىسىنى تېتىش ئۈچۈن، ئاشۇلار بىلەن غەمگۇزار بولۇش ئۈچۈن، ئاشۇلارنىڭمۇ غېمىنى بىز ئۇقۇش ئۈچۈن مۇشۇنداق تۇتىمىز دەيدىغان مانداق بىر ھېلىقى شوئار خاراكتېرلىك گەپلەر بارتتى. ئەسلى دېمىسە ئۇمۇ بىر تەرىپى، ئەمما ئەسلى ئىشنىڭ نېگىزىدىكى قۇرئانى كەرىمنى بىز ئۇنتۇپ قالغاچقا، ھەر زامان زادى قۇرئانى كەرىمدىن نېرى قالغاچقا، بىز ئۇنى ئىشنىڭ مەركىزىدە قۇرئان بار دېگەن گەپنى قىلالمىدۇق. بۇنىڭدىن كېيىنمۇ ئەمدى پەقەتلا شۇ قۇرئاننى تەرەۋىدە بىر قېتىم ئۆتكۈزۈش بىلەنلا قېلىپ قالسا بولمايدۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئەسلى بۇ قۇرئانى كەرىم، بىز زادى نېمە دېگەن ئاللا، نەدە نېمە دەپتۇ، قايسى ئايەتتە قايسى گەپ بار، ئاشۇنى دەپ بېرەلەيدىغان ھالەتتە بولساق، ھېچكىم بىزنى ئاللا نامى بىلەن ئالدىيالمايدۇ، قەدىرلىك قېرىنداشلار. شۇڭلاشقا بىز قۇرئاننىڭ مېئالىنى بىر، يەنى تەرجىمىسىنى بىراز ۋاقتىمىزنى سەرپ قىلىپ ئوقۇمىساق بولمايدۇ، جېنىم قېرىنداشلار. شۇڭلاشقا باشقا گەپ-سۆزلەرگە قۇلىقىمىزنى مۇنداق يېپىرىۋالىمىز. شۇنىڭ بىلەن ئۆزىمىزنىڭ ئىشىنى قىلىۋېرىمىز، قەدىرلىك قېرىنداشلار. خەق نېمە دەپ كەتسە، بۇ ئوقۇپ كەتتى، نېمىشقا ئەنەس ھاجىم بۇنداق نېمىنى چىقىرىۋالدى دەپ نېمە دەپ كەتسە، ئۆزىنىڭ ئىختىيارى. بىز بۇ ئىشنى داۋام قىلىۋېرىمىز، قەدىرلىك قېرىنداشلار. يەنى سۈرە بەقەرە تۈگىدى. سۈرە بەقەرەدە نۇرغۇن دەرسلەرنى بىرلىكتە ئۆگىنىپ ئۆتتۇق. ئەمدى نۆۋەت ئال ئىمران سۈرىسىگە كەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. بىر تېلېفون كەپ قالدى، خاپا بولمايسىلەر. ئەسسالامۇ ئەلەيكۇم. ئەسسالام. ھە، ئۈلگۈرۈپ بارىمەن. تامام، ماقۇل، خوش. يەنى ئىپتارلىققا چاقىرىۋاتىدۇ ئۆيدىكىلەر. ئال ئىمران سۈرىسى مەدىنىدە نازىل بولغان 200 ئايەت. بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەلىف لام مىم. پۈتكۈل مەخلۇقاتلارنى ئاللاھ بىردىنبىر ئىلاھتۇر، دائىم تىرىكتۇر. پۈتكۈل مەخلۇقاتلارنى ياراتقۇچىدۇر ۋە ئىدارە قىلىپ تۇرغۇچىدۇر. ئاللاھ ئىلگىرى نازىل قىلىنغان كىتابلارنى تەستىقلايدىغان بۇ ھەق كىتابنى ساڭا نازىل قىلدى. ئاللاھ تەۋرات بىلەن ئىنجىلنىمۇ نازىل قىلغان ئىدى. ئۇ ئىككى كىتاب بۇرۇن ئىنسانلار ئۈچۈن ھىدايەت رەھبىرى ئىدى. ئاللاھ فۇرقاننى نازىل قىلدى. ئاللاھنىڭ ئايەتلىرىنى ئىنكار قىلغانلارغا قاتتىق ئازاب بار. ئاللاھ غالىب كەلگۈچىدۇر، ئىنتىقام ئالغۇچىدۇر. زېمىندىكى ۋە ئاسماندىكى ھېچ نەرسە ئاللاھقا مەخپىي قالمايدۇ. ئاللا شۇنداق زاتكى، ئاناڭلارنىڭ بالىياتقۇلىرىدا سىلەرنى خالىغانچە شەكىللەندۈرىدۇ. ئاللاھتىن باشقا ھېچ ئىلاھ يوقتۇر. ئاللا غالىب كەلگۈچىدۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. ئى مۇھەممەد، ئاللا شۇنداق زاتكى، ساڭا بۇ كىتابنى نازىل قىلدى. ئۇنىڭ بىر قىسمى مۇھكەم ئايەتلەردۇر. ئۇلار كىتابنىڭ ئاساسىدۇر. يەنە بىر قىسمى بولسا مۇتەشابىھ ئايەتلەردۇر. قەلبلىرىدە ئەگرىلىك بار كىشىلەر ئۇنىڭ مۇتەشابىھ ئايەتلىرىگە ئەگىشىدۇ. ئۇلار پىتنە چىقىرىش ۋە ئۇلارنى تەئۋىل قىلىش ئۈچۈن شۇنداق قىلىدۇ. ھالبۇكى، ئۇلارنىڭ تەئۋىلىنى ئاللاھتىن باشقىسى بىلمەيدۇ. ئىلمىدە چوڭقۇرلاشقان كىشىلەر، بىز ئۇنىڭغا ئىمان كەلتۈردۇق، ھەممىسى رەببىمىز تەرىپىدىن نازىل قىلىنغان دەيدۇ. بۇنى پەقەت ساپ ئەقىل ئىگىلىرى تونۇپ يېتەلەيدۇ. ئۇلار مۇنداق دەپ دۇئا قىلىدۇ: رەببىمىز، بىزگە ھىدايەت قىلغىنىڭدىن كېيىن قەلبلىرىمىزنى بۇرۇۋەتمىگىن. بىزگە ئۆز تەرىپىڭدىن بىر رەھمەت بېغىشلىغىن. سەن ناھايىتى كۆپ بېغىشلىغۇچىسەن. رەببىمىز، سەن ئىنسانلارنى كېلىشىدە ھېچ شۈبھە بولمىغان كۈندە بىر يەرگە توپلىغۇچىسەن. ئاللا ۋەدىسىگە ھەرگىز خىلاپلىق قىلمايدۇ. يەنە بۇ 49-بەتتە بۇ كىتابنىڭ، ئالى ئىمران سۈرىسىنىڭ بېشى، يەنى توققۇز ئايەت باركەن. بۇ توققۇز ئايەتنىڭ ئىچىدە ئۈچ دانە، تۆت دانە يەرگە ئىزاھات بېرىپتۇ. بۇ ئىزاھاتلار نەگە بېرىلگەن دېسەڭلار، يەنى، ئى مۇھەممەد، ئاللا شۇنداق زاتكى ساڭا بۇ كىتابنى نازىل قىلدى، ئۇنىڭ بىر قىسمى مۇھكەم ئايەتلەردۇر. بۇ يەردىكى مۇھكەم زادى نېمە دېگەن گەپكەن؟ بۇنىڭ ئىزاھاتىغا بىر قاراپ باقايلى، قەدىرلىك دوستلار. 59. يەنى بۇرادىكى مۇھكەم، يەنى مەسىلىنىڭ ئاساسىنى ئىخچام ۋە ئېنىق بىر شەكىلدە ئوتتۇرىغا قويىدىغان ئايەتلەر دەپتۇ. يەنى مۇھكەم ئايەتلەر. ئۇنىڭدىن كېيىن ئۇلار كىتابنىڭ ئاساسىدۇر. يەنە بىر قىسمى بولسا مۇتەشابىھ ئايەتلەردۇر. قەلبلىرىدە ئەگرىلىك بار كىشىلەر ئۇنىڭ مۇتەشابىھ ئايەتلىرىگە ئەگىشىدۇ دەپتۇ. يەنى مەنا جەھەتتىن مۇھكەم ئايەتلەرگە ئوخشايدىغان، ئۇلارنى تەپسىر قىلىدىغان ئايەتلەردۇر. يەنى مۇتەشابىھ ئايەتلەر. پىتنە چىقىرىش ۋە ئۇلار پىتنە چىقىرىش ۋە ئۇلارنى تەئۋىل قىلىش ئۈچۈن شۇنداق قىلىدۇ دەيدۇ. يەنى لۇغەت مەنىسى نەرسىلەرنى ئۆزىنىڭ غايىسىگە قايتۇرۇپ ئاپىرىش دېگەن بولىدۇ. بۇ يەردىكى تەئۋىل چۈشىنىش ئۈچۈن قايسى ئايەتنى قايسى ئايەت بىلەن مۇناسىۋەتلەندۈرۈش دېگەن بولىدۇ. ئاللاھ تائالا ئايەتلەرنىڭ ئارىسىغا مەنا جەھەتتىن ئوخشاشلىق ئورنىتىپ، ئۇلارنى بىر-بىرىدىن بايان قىلىدىغان، بىر-بىرىنى بايان قىلىدىغان ھالەتتە نازىل قىلغان. ئايەتلەرنىڭ ئارىسىدىكى بۇ مۇناسىۋەتنى تېپىپ چۈشىنىش ئاللاھنىڭ تەئۋىلىگە، بايان قىلىشىغا بويسۇنغانلىقتۇر. ئىلىمدە مۇستەھكەم بولغان ئالىملار مۇشۇنداق چۈشىنىدۇ. ئايەتلەرنى مەزكۇر مۇناسىۋەتكە دىققەت قىلماي، ئۆزى چاغلاپ چۈشىنىش، پىتنە ئىزدەپ، ئۇنى ئۆزى تەئۋىل قىلغانلىق بولىدۇ. شۇنداقلا بۇ قەلبىدە ئەگرىلىك بولغانلارنىڭ ئالامىتىدۇر، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئۇنىڭدىن كېيىن تەئۋىلنى چۈشەندۇق. بىز ئۇنىڭغا ئىمان كەلتۈردۇق، ھەممىسى بىزنىڭ رەببىمىز تەرىپىدىن نازىل قىلىنغان دەيدۇ. بۇنى پەقەت ساپ ئەقىل ئىگىلىرى تونۇپ يېتەلەيدۇ، دېگەندىكى ساپ ئەقىل ئىگىلىرى. بۇ ئايەتتە قۇرئانى كەرىم ئايەتلىرىنىڭ مۇھكەم ئايەتلەر ۋە مۇتەشابىھ ئايەتلەر بولۇپ ئىككى تۈرلۈك ئىكەنلىكىنى، ھۇد سۈرىسىنىڭ 1-ئايىتىدە قۇرئان كەرىمنىڭ ئايەتلىرى مۇھكەم قىلىنغان ۋە تەپسىلىي بايان قىلىنغان بىر كىتاب ئىكەنلىكى، زۇمەر سۈرىسىنىڭ 23-ئايىتىدە ئاللاھ تائالانىڭ ئەڭ چىرايلىق سۆزلىرى، سۆزنى، ئايەتلىرى بىر-بىرىگە ئوخشىشىدىغان ۋە ئىككى-ئىككىدىن بولغان بىر كىتاب ھالىتىدە نازىل قىلغانلىقى ئوتتۇرىغا قويۇلىدۇ. دېمەك، بۇ كىتابنىڭ ئايەتلىرى ھەم ئىخچام ۋە ئېنىق بىر شەكىلدە ھۆكۈم ئىپادىلەيدۇ، ھەم بىر-بىرىنى تەپسىر قىلىدۇ. ئاللاھ تائالا ئۇلارنى مۇشۇنداق نازىل قىلغان. ئاللاھ تائالا بۇنىڭ سەۋەبىنى ھۇد سۈرىسىنىڭ 2-ئايىتىدە، بۇ ئاللاھتىن غەيرىگە ئىبادەت قىلماسلىقىڭلار ئۈچۈن، دەپ بايان قىلىدۇ. بۇنىڭدىن قارىغاندا، قۇرئاننى ئاللاھتىن باشقىسى تەپسىر قىلغان تەقدىردە، بۇ تەپسىرنى ئىنسانلار ئاللاھنىڭ ھۆكمى دەپ قوبۇل قىلىدۇ. شۇنداقلا ئۇنىڭغا بويسۇنىدۇ. نەتىجىدە ئاللاھتىن غەيرىگە ئىبادەت، قۇللۇق قىلغان بولىدۇ. ئۆلىمالارنىڭ ۋەزىپىسى ئۆزى تەپسىر قىلىش ئەمەس، ئاللاھنىڭ تەپسىرىنى تېپىش ۋە ئەينەن يەتكۈزۈش، خالاس. تەبلىغنىڭ مەنىسىمۇ بۇدۇر. بىر ئايەتنىلا ئېلىپ، باشقا ئايەتلەرگە دىققەت قىلماسلىق ناھايىتى خەتەرلىك يولدۇر. ئاللاھ ساقلىسۇن. دېمەك، قەدىرلىك قېرىنداشلار، ئايەتلەرنى مۇشۇنداق ئۆزلىرى خالىغان نېمىگە، ئۆزلىرىنىڭ تەپسىرى ئۈچۈن بەزىدە ئايەتلەرنىڭ مەنىسىنى بۇرۇۋېتىدىغان مۇنداق ئىشلارمۇ بار. شۇڭلاشقا ما ئۇستازنىڭ دېگەن گېپى مۇتەشابىھ ئايەتلەر. ئايەتلەر ئىككىلىكى بار. يەنى بىر ئايەت ما يەردە چىققان بولسا، ئۇنىڭ يەنە بىر ئايەتتە چۈشەندۈرۈشى بار دېمەكچى. شۇڭلاشقا بۇ ناھايىتى مۇھىم بىر مەسىلە. شۇڭا بۇنىڭغا بىر ئېتىبار بېرىشىڭلارنى ئۈمىد قىلىمىز. ئەمدى 50-بەتتە كاپىرلارغا كەلسەك، ئۇلارنىڭ ماللىرىمۇ، بالىلىرىمۇ ئاللاھنىڭ ھۇزۇرىدا ھېچ نەرسىگە ئىز قاتمايدۇ. ئۇلار دوزاخنىڭ يېقىلغۇسىدۇر. ئۇلارنىڭ ئەھۋالى فىرئەۋن خانىدانىنىڭ ۋە ئۇلاردىن بۇرۇنقىلارنىڭ ئەھۋالىغا ئوخشاشتۇر. ئۇلار ئايەتلىرىمىزنى يالغان دېگەنىدى. ئاللاھ ئۇلارنى گۇناھلىرى سەۋەبىدىن جازالىدى. ئاللاھنىڭ جازالىشى قاتتىقتۇر. كاپىرلارغا، يېقىندا مەغلۇپ بولىسىلەر ۋە جەھەننەمگە ھەيدىلىسىلەر. ئۇ نېمە دېگەن يامان جاي دېگىن. بەدر ئۇرۇشىدا توقۇنۇشقان ئىككى گۇرۇھتا سىلەر ئۈچۈن ئايەت بار. بىر گۇرۇھ ئاللاھ يولىدا ئۇرۇشاتتى، يەنە بىرى بولسا كاپىر ئىدى. ئۇلار قارشى تەرەپنى ئۆز كۆزلىرى بىلەن ئۆزلىرىنىڭ ئىككى ھەسسىسىدەك كۆرەتتى. ئاللاھ خالىغان كىشىگە نۇسرەت ئاتا قىلىپ قوللايدۇ. ئەنە شۇ ۋەقەدە كۆزلىرى كۆرىدىغان كىشىلەر ئۈچۈن بىر ئىبرەت بار. ئاياللار، بالىلار، توپلانغان كۆپ ئالتۇن كۈمۈشلەر، ئارغىماقلار، تۆگە، كالا، قوي ۋە ئۆچكىلەر، ئېكىنلەردىن ئىبارەت جازىبىلىك نەرسىلەرگە مەپتۇن بولۇش ئىنسانلارغا چىرايلىق كۆرسىتىلدى. ئۇلار بۇ دۇنيا ھاياتىنىڭ ۋاقىتلىق مەنپەئەتلىرىدۇر. ئاللاھنىڭ ھۇزۇرىدا بولسا ئەبەدىي ھاياتنىڭ گۈزەللىكلىرى بار. ئېيتقىنكى، سىلەرگە ئۇلاردىنمۇ ياخشى نەرسىلەرنى ئېيتىپ بېرەيمۇ؟ تەقۋادارلار ئۈچۈن رەببىنىڭ ھۇزۇرىدا ئاستىدىن ئۆستەڭلەر ئېقىپ تۇرىدىغان جەننەتلەر بار. ئۇلار ئۇ جەننەتلەردە مەڭگۈ قالىدۇ. ئۇلار ئۈچۈن ئۇ جەننەتلەردە پاك ھالەتكە كەلتۈرۈلگەن جۈپتىلەر ۋە ئاللاھنىڭ رازىلىقى بار. ئاللاھ بەندىلىرىنى كۆرۈپ تۇرغۇچىدۇر. يەنى 50-بەتتە، يەنى 10-ئايەتتىن 15-ئايەتكىچە بولغان ئارىلىقتا بىر يەردە، يەنى مۇشۇ جۈپتىلەر، جەننەتتىكى جۈپتىلەر توغرۇلۇق ئىزاھات بېرىپتۇ. 63-ئايەت، قەدىرلىك قېرىنداشلار. 63- دېگەن ۋاقتىمىزدا، يەنى ئىنسانىي كەمچىلىكلەردىن خالىي ھالدا قايتا يارىتىلغان. يەنى ۋاقىئە 36-، 37-ئايەت. 51-بەت. بۇ كىتابنىڭكى، يەنى قايسى كىتابتى بۇ؟ قۇرئان كەرىم ۋە ئىزاھلىق تەرجىمىسى دېگەن مۇنۇ كىتاب. يەنى ئالى ئىمران سۈرىسىنىڭ 16-ئايىتىدىن 22-ئايىتىگىچىكەن، 51-بەت. ئۇ تەقۋادارلار شۇنداق كىشىلەركى، رەببىمىز، بىز ئىمان ئېيتتۇق، گۇناھلىرىمىزنى مەغپىرەت قىلغىن ۋە بىزنى دوزاخ ئازابىدىن ساقلىغىن دەيدۇ. ئۇ تەقۋادارلار سەۋر قىلغۇچى، توغرا سۆزلىگۈچى، ئاللاھقا ئېھتىرام بىلدۈرگۈچى، پۇل ماللىرىدىن ئاللاھ يولىدا چىقىم قىلغۇچى ۋە سەھەرلەردە ئاللاھتىن مەغپىرەت تىلىگۈچى كىشىلەردۇر. ئاللاھ، مەندىن باشقا ھېچ ئىلاھ يوق دەپ گۇۋاھلىق بەردى. پەرىشتىلەر بىلەن ھەققانىيەتچى ئالىملارمۇ ئاللاھتىن باشقا ھېچ ئىلاھ يوق دەپ گۇۋاھلىق بەردى. توغرا، ئاللاھتىن باشقا ھېچ ئىلاھ يوق. ئاللاھ غالىب كەلگۈچىدۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. شۈبھىسىزكى، ئاللاھنىڭ نەزىرىدە دىن ئىسلامدۇر. كىتاب بېرىلگەنلەر ئۆزلىرىگە ئىلىم كەلگەندىن كېيىن، ئارىلىرىدىكى ھەسەت يۈزىسىدىن ئىختىلاپ قىلىشتى. كىم ئاللاھنىڭ ئايەتلىرىگە كاپىر بولسا، بىلىپ قويسۇنكى، ئاللاھ ھېسابنى ناھايىتى تېز ئاڭلىغۇچىدۇر. ئەگەر ئۇلار سەن بىلەن مۇنازىرىلەشسە ئېيتقىنكى، مەن ئۆزۈمنى ئاللاھقا تاپشۇردۇم، ماڭا ئەگەشكەنلەرمۇ ئۆزلىرىنى ئاللاھقا تاپشۇردى. كىتاب بېرىلگەنلەر بىلەن ئۇممىيلەرگە ئىسلامنى قوبۇل قىلدىڭلارمۇ دېگىن. ئەگەر ئۇلار ئىسلامنى قوبۇل قىلسا، توغرا يولغا كىرگەن بولىدۇ. ئەگەر ئۇلار يۈز ئۆرۈسە، سېنىڭ ۋەزىپەڭ تەبلىغ قىلىشتىنلا ئىبارەتتۇر. ئاللاھ بەندىلىرىنى كۆرۈپ تۇرغۇچىدۇر. ئاللاھنىڭ ئايەتلىرىگە كاپىر بولىدىغان، نەبىيلەرنى ناھەق ئۆلتۈرىدىغان ۋە ئادالەتكە بۇيرۇيدىغان كىشىلەرنى ئۆلتۈرىدىغانلارغا ئەلەملىك ئازاب بىلەن خۇش خەۋەر بەرگىن. ئۇلار دۇنيا ۋە ئاخىرەتتە ئەمەللىرى بىكار بولۇپ كەتكەنلەردۇر. ئۇلارنىڭ ھەرگىزمۇ ياردەمچىلىرى بولمايدۇ. قەدىرلىك قېرىنداشلار، 51-بەتتە نەچچە ئىزاھات باركەن دېسەك، بۇ يەردە ھېچقانداق ئىزاھات يوقكەن. ئانداق بولسا، 52-بەتكە ئۆتەيلى. 52-بەت، 23-ئايەتتىن 29-ئايەتكىچە. كىتابتىن بىر نېسىۋە بېرىلگەنلەرنى كۆرمىدىڭمۇ؟ ئۇلار ئاللاھنىڭ كىتابىنىڭ ھۆكمىگە چاقىرىلسا، ئىچىدىن بىر تۈركۈم كىشىلەر يۈز ئۆرۈيدۇ. ئۇلار داۋاملىق يۈز ئۆرۈگۈچى كىشىلەردۇر. بۇ ئۇلارنىڭ «بىز دوزاخ ئوتىدا ساناقلىق بىر قانچە كۈنلا كۆيىمىز» دېگەنلىكى ۋە ئۆزلىرى ئويدۇرغان ئويدۇرمىلارغا دىنىي ئىشلىرىدا ئۆزلىرى ئالدانغانلىقى ئۈچۈندۇر. شۈبھىسىزكى، بىز ئۇلارنى كېلىشىدە شۈبھە بولمىغان كۈندە بىر يەرگە توپلايمىز، ھەر كىشىگە ئۆز قىلمىشىنىڭ جازا ۋە مۇكاپاتى تولۇق بېرىلىدۇ. ھېچكىمگە زۇلۇم قىلىنمايدۇ. شۇ كۈنى ئۇلارنىڭ ئەھۋالى قانداق بولا؟ ئېيتقىنكى، ئى پادىشاھلىقنىڭ ئىگىسى ئاللا، سەن ئۆزۈڭ خالىغان كىشىگە پادىشاھلىقنى بېرىسەن، ئۆزۈڭ خالىغان كىشىدىن پادىشاھلىقنى تارتىپ ئالىسەن. ئۆزۈڭ خالىغان كىشىنى ئەزىز قىلىسەن، ئۆزۈڭ خالىغان كىشىنى خار قىلىسەن. ياخشىلىق سېنىڭ قولۇڭدىدۇر. سەن ھەر نەرسىگە قادىرسەن. كېچىنى كۈندۈزگە قېتىپ، كۈندۈزنى ئۇزارتىسەن. كۈندۈزنى كېچىگە قېتىپ، كېچىنى ئۇزارتىسەن. تىرىكنى ئۆلۈكتىن چىقىرىسەن، ئۆلۈكنى تىرىكتىن چىقىرىسەن. ئۆزۈڭ خالىغان كىشىگە ھېسابسىز رىزىق بېرىسەن. مۆمىنلەر مۆمىنلەرنى قويۇپ، كاپىرلارنى دوست تۇتمىسۇن. كىم ئۇنداق قىلىدىكەن، ئاللاھتىن ھېچبىر ياخشىلىق كۈتمىسۇن ئۇلاردىن. لېكىن ئۇلاردىن ئېھتىيات قىلساڭلار بولىدۇ. ئاللاھ سىلەرنى ئۆزىدىن قورقۇتىدۇ. قايتىپ بارىدىغان جاي ئاللاھنىڭ ھۇزۇرىدۇر. ئېيتقىنكى، دىلىڭلاردىكىنى مەيلى يوشۇرۇڭلار، مەيلى ئاشكارا قىلىڭلار، ئاللاھ ئۇنى بىلىدۇ. ئاللاھ ئاسمانلاردىكى ۋە زېمىندىكى نەرسىلەرنىمۇ بىلىدۇ. ئاللاھ ھەر نەرسىگە قادىردۇر. يەنى بۇ 52-بەتتىمۇ ئىزاھات يوقكەن. ناھايىتى چۈشىنىشلىك. ئۇنداق بولسا 53-بەت. كۈن كېلىدۇ، 30-ئايەتتىن 37-ئايەتكىچە. كۈن كېلىدۇ، ھەر كىم ياخشى-يامان قىلمىشلىرىنىڭ ھەممىسىنى ئالدىدا كۆرىدۇ. ۋە يامانلىقلىرى بىلەن ئۆزىنىڭ ئارىسىدا ئۇزۇن بىر مۇساپە بولۇشنى ئارزۇ قىلىدۇ. ئاللاھ سىلەرنى ئۆزىدىن قورقۇتىدۇ. ئاللاھ بەندىلىرىگە ناھايىتى شەپقەتلىكتۇر. ئېيتقىنكى، ئەگەر ئاللاھنى دوست كۆرىدىغان بولساڭلار، ماڭا ئەگىشىڭلار، شۇنداق قىلساڭلار، ئاللاھ سىلەرنى دوست تۇتىدۇ ۋە گۇناھىڭلارنى مەغپىرەت قىلىدۇ. ئاللاھ مەغپىرەت قىلغۇچىدۇر، ئىنئام قىلغۇچىدۇر. يەنى يۈزۈم نېمانداق قارا چىقىپ قالىدىغاندۇ دېسەم، يەنى ئېيتقىنكى، ئاللاھقا ۋە رەسۇلۇللاھقا ئىتائەت قىلىڭلار. ئەگەر ئۇلار يۈز ئۆرۈسە بىلىپ قويسۇنكى، ئاللاھ كاپىرلارنى دوست تۇتمايدۇ. ئاللاھ ئادەمنى، نۇھنى، ئىبراھىم ئائىلىسىنى ۋە ئىمران ئائىلىسىنى ئالەملەرگە ئۈستۈن قىلدى. ئۇلار بىر-بىرى بىلەن نەسىلداشتۇر. ئاللاھ ئاڭلاپ تۇرغۇچىدۇر، بىلىپ تۇرغۇچىدۇر. ئۆز ۋاقتىدا ئىمراننىڭ ئايالى، رەببىم، قورسىقىمدىكى بالامنى ساڭا نەزىر قىلدىم. ئۇ پەقەت سېنىڭ يولۇڭدىلا خىزمەت قىلىدۇ. نەزرەمنى قوبۇل قىلغىن، سەن ھەقىقەتەن ئاڭلاپ تۇرىسەن، بىلىپ تۇرىسەن، دېگەن ئىدى. ئۇ ئايال قىزىنى تۇغقاندا، رەببىم، بۇنى قىز تۇغدۇم. ھالبۇكى، ئاللاھ ئۇنىڭ نېمە تۇغۇلىدىغانلىقىنى ئوبدان بىلىدۇ. ئوغۇل قىزغا ئوخشاش ئەمەس. مەن بۇنىڭ ئىسمىنى مەريەم قويدۇم. رەببىم، سەن بۇنى ۋە بۇنىڭ ئەۋلادىنى ئۆز پاناھىڭغا ئېلىپ، تاش ئېتىلغۇچى شەيتاندىن ساقلىغىن، دېدى. شۇنىڭ بىلەن مەريەمنى رەببى چىرايلىقچە قوبۇل قىلدى. ئۇنى چىرايلىق بىر ئۆسۈملۈكتەك ئۆستۈردى ۋە ئۇنى بېقىشقا زەكەرىيانى مەسئۇل قىلدى. زەكەرىيا مەريەم تۇرۇۋاتقان ئىبادەتخانىغا ھەر كىرگىنىدە، ئۇنىڭ يېنىدا بىر رىزىق كۆرۈپ، ئى مەريەم، بۇ رىزىق ساڭا نەدىن كېلىدۇ؟ دەپ سورايتتى. مەريەم بولسا، ئاللاھتىن، دەپ جاۋاب بېرەتتى. شۈبھىسىزكى، ئاللاھ خالىغان كىشىغا ھېسابسىز رىزىق بېرىدۇ. يەنى 53-بەتتىمۇ باشقا بىر ئىزاھات يوق، قەدىرلىك قېرىنداشلار. 54-بەت. شۇ يەردە زەكەرىيا رەببىگە مۇنداق دۇئا قىلدى: رەببىم، ماڭا ئۆز تەرىپىڭدىن پاك بىر نەسىل ئاتا قىلغىن، سەن دۇئانى ئاڭلىغۇچىسەن. زەكەرىيا ئىبادەتخانىدا تۇرۇپ ناماز ئوقۇۋاتقان چاغدا پەرىشتىلەر ئۇنىڭغا مۇنداق نىدا قىلدى: ئاللاھ ساڭا يەھيا ئىسىملىك بىر ئوغلۇڭ بولىدىغانلىقىنى خۇش خەۋەر قىلىدۇ. ئۇ ئاللاھنىڭ بول دېگەن سۆزى بىلەن بولىدىغان ئىسانى تەستىقلىغۇچىدۇر، ئېسىلدۇر، نومۇسچاندۇر ۋە سالىھلاردىن بىر نەبىدۇر. زەكەرىيا، رەببىم، مېنىڭ قانداقمۇ ئوغلۇم بولسۇن، مەن قېرىپ كەتكەن تۇرسام، ئايالىم تۇغماس تۇرسا، دېدى. ئاللاھ، شۇنداق، ئاللاھ خالىغىنىنى قىلىدۇ، دېدى. زەكەرىيا، رەببىم، ئۇنداق بولسا ماڭا بىر ئالامەت بەرگىن، دېدى. ئاللاھ، ئالامىتىڭ شۇ، سەن ئىنسانلارغا ئۈچ كۈن سۆز قىلالمايسەن، لېكىن مەقسىتىڭنى ئىشارەت بىلەن ئۇقتۇرالايسەن. رەببىڭنى كۆپ زىكىر قىل ۋە ئەتە-ئاخشام ئۇنى ئۇلۇغلا، دېدى. ئۆز ۋاقتىدا پەرىشتىلەر مەريەمگە مۇنداق دېگەنىدى: ئى مەريەم، ئاللاھ سېنى تاللىدى، سېنى پاك قىلدى ۋە سېنى پۈتۈن ئالەم ئاياللىرىدىن ئۈستۈن قىلدى. ئى مەريەم، رەببىڭگە چىن كۆڭلۈڭدىن ئىتائەت قىل، سەجدە قىل، رۇكۇ قىلغۇچىلار بىلەن بىللە رۇكۇ قىل. ئەنە شۇ غەيىب خەۋەرلىرىدىندۇر. ئى مۇھەممەد، ئۇنى ساڭا بىز ۋەھىي قىلىۋاتىمىز. سەن ئۇلار مەريەمنى بېقىشقا قايسىسىنىڭ مەسئۇل بولىدىغانلىقىنى بىلىش ئۈچۈن چەك تاشلاشقاندا ۋە بۇ توغرىدا دەتالاش قىلىشقاندا ئۇلارنىڭ يېنىدا يوق ئىدىڭ. كۈن كەلدى، پەرىشتىلەر مەريەمگە يەنە مۇنداق دېدى: ئى مەريەم، ئاللاھ ساڭا ئۆزىنىڭ بول دېگەن سۆزى بىلەن بولىدىغان بىر بالا بېرىدىغانلىقىنى خۇش خەۋەر قىلىدۇ. ئۇنىڭ ئىسمى مەريەم ئوغلى ئىسا مەسىھتۇر. ئۇ دۇنيا ۋە ئاخىرەتتە ئابرۇيلۇق بولىدۇ. ئۇ ئاللاھقا يېقىن بەندىلەردىن بولىدۇ. يەنى بۇ يەردە 54-بەتتىمۇ باشقا بىر ئىزاھات يوقكەن. 55-بەت، 46-ئايەتتىن 52-ئايەتكىچە. ئۇ بۆشۈكتىمۇ، ئوتتۇرا ياش چېغىدىمۇ ئىنسانلارغا گەپ قىلىدۇ ۋە ئۇ ياخشىلاردىن بولىدۇ. مەريەم، رەببىم، مېنىڭ قانداقمۇ بالام بولسۇن، مەن بىلەن ھېچكىم بىر يەردە بولمىغان تۇرسا، دېدى. ئاللاھ، شۇنداق، لېكىن ئاللاھ خالىغىنىنى يارىتىدۇ. ئۇ بىر ئىشقا ھۆكۈم قىلسا، ئۇنىڭغا پەقەتلا بول دەيدۇ، ئۇ بولىدۇ، دېدى. پەرىشتىلەر مەريەمگە بالىسى توغرىسىدا يەنە مۇنداق دېدى: ئاللاھ ئۇنىڭغا ئوقۇش يېزىشنى، ھېكمەتنى، تەۋراتنى ۋە ئىنجىلنى ئۆگىتىدۇ. ئۇنى ئىسرائىلنىڭ بالىلىرىغا ئەلچى قىلىپ ئەۋەتىدۇ. ئۇ ئۇلارغا مۇنداق دەيدۇ: سىلەرگە رەببىڭلاردىن ئايەت ئېلىپ كەلدىم. مەن سىلەرنىڭ كۆز ئالدىڭلاردا لايدىن قۇش شەكلىدە بىر نەرسە ياساپ، ئىچىگە پۈۋلەيمەن-دە، ئاللاھنىڭ رۇخسىتى بىلەن قۇش بولىدۇ. مەن يەنە ئاللاھنىڭ رۇخسىتى بىلەن تۇغما كورنى ۋە ئاق كېسەلگە مۇپتىلا بولغان ئادەمنى ساقايتىمەن، ئۆلۈكلەرنى تىرىلدۈرىمەن. مەن يەنە ئۆيلىرىڭلاردا نېمە يەپ، نېمە ساقلايدىغانلىقىڭلار توغرۇلۇق سىلەرگە خەۋەر بېرىمەن. شۈبھىسىزكى، سىلەر ئۈچۈن بۇنىڭدا ئايەت بار. ئەگەر مۆمىن بولساڭلار، مەن ئالدىمدىكى تەۋراتنى تەستىقلاش ۋە سىلەرگە ھارام قىلىنغان بەزى نەرسىلەرنى ھالال قىلىش ئۈچۈن ئەۋەتىلدىم. مەن سىلەرگە رەببىڭلاردىن ئايەت ئېلىپ كەلدىم. ئاللاھتىن قورقۇڭلار ۋە ماڭا ئىتائەت قىلىڭلار. ئاللاھ مېنىڭمۇ رەببىمدۇر، سىلەرنىڭمۇ رەببىڭلاردۇر. ئاللاھقا ئىبادەت قىلىڭلار، مانا بۇ توغرا يولدۇر. ئىسا ئۇلاردىن كۇفرلۇقنى سېزىپ، كىملەر ئاللاھ يولىدا مېنىڭ ياردەمچىلىرىمدۇر دېگەن ئىدى. ھەۋۋارىيلار مۇنداق دېدى: بىز ئاللاھ يولىنىڭ ياردەمچىلىرىمىز. بىز ئاللاھقا ئىمان ئېيتتۇق، گۇۋاھ بولغىنكى، بىز مۇسۇلمانلارمىز. ئەمدى 56-بەتكە كەپتۇق، قەدىرلىك قېرىنداشلار. 53-ئايەتتىن 61-ئايەتكىچىكەن بۇ مەزمۇن. يەنى 100-ئايەتكە كەلگۈچە بىرگە ئوقۇيمىز، قەدىرلىك قېرىنداشلار. يەنى نەچچىلىك ۋاقىت بوپتۇ دېگەن ۋاقتىمىزدا 26 مىنۇت بوپتۇ. 56-بەت، 53-ئايەتتىن 61-ئايەتكىچە. رەببىمىز، بىز سەن نازىل قىلغان كىتابقا ئىمان كەلتۈردۇق. بۇ ئەلچىگە ئەگەشتۇق. بىز، يەنى بۇ ئەلچىگە ئەگەشتۇق. بىزنى ھەققە گۇۋاھلىق بەرگۈچىلەرنىڭ قاتارىغا يازغىن. 64-ئايەت، 53-ئايەتكە مۇشۇ 64-ئىزاھاتنى بېرىپ، ئۇنى ھېلى ئوقۇيمىز. رەببىمىز، بىز سەن نازىل قىلغان كىتابقا ئىمان كەلتۈردۇق، بۇ ئەلچىگە ئەگەشتۇق. بىزنى ھەققە گۇۋاھلىق بەرگۈچىلەرنىڭ قاتارىغا يازغىن. باشقىلىرى بولسا ئىساغا سۇيىقەست قىلدى. ئاللاھ ئۇلارنىڭ سۇيىقەستىنى بەربات قىلدى. ئاللاھ سۇيىقەستلەرنى ئەڭ ئوبدان بەربات قىلغۇچىدۇر. ئۆز ۋاقتىدا ئاللاھ ئىساغا مۇنداق دېدى: ئى ئىسا، مەن سېنى ۋاپات قىلدۇرىمەن ۋە سېنى ئۆز تەرىپىمگە كۆتۈرىمەن. سېنى كاپىرلاردىن قۇتقۇزىمەن، ساڭا ئەگەشكەنلەرنى قىيامەت كۈنىگىچە كاپىرلاردىن ئۈستۈن تۇتىمەن. ئاخىرىدا ھەممىڭلار مېنىڭ ھۇزۇرۇمغا قايتىسىلەر. ئۇ چاغدا مەن ئاراڭلاردىكى ئىختىلاپ توغرىسىدا ھۆكۈم چىقىرىمەن. يەنى ئىسا ئەلەيھىسسالام ئۆلمىدى، ئۇ يەنە قايتىپ چۈشىدۇ دېگەنلەر مانا ئايەتنى ئوقۇسا بولىدۇ. كاپىرلارنى دۇنيا ۋە ئاخىرەتتە قاتتىق ئازاب بىلەن ئازابلايمەن. ئۇلارنىڭ ھەرگىزمۇ ياردەمچىلىرى بولمايدۇ. ئىمان ئېيتقان ۋە ياخشى ئەمەللەرنى قىلغانلارغا كەلسەك، ئاللا ئۇلارنىڭ ئەجرىنى تولۇق بېرىدۇ. ئاللا زالىملارنى ياخشى كۆرمەيدۇ. ئى مۇھەممەد، ئەنە شۇلارنى بىز ساڭا ئايەتلەردىن ۋە ھېكمەتلىك قۇرئاندىن ئوقۇپ بېرىۋاتىمىز. ئاللاھنىڭ ھۇزۇرىدا ئىسانىڭ ئەھۋالى ئادەمنىڭ ئەھۋالى بىلەن ئوخشاشتۇر. ئاللا ئۇنى تۇپراقتىن ياراتتى، ئاندىن ئۇنىڭغا بول دېدى، ئۇ بولدى. بۇ ھەقىقەت رەببىڭدىندۇر. ئۇنداقتا شۈبھىلەنگۈچىلەردىن بولما. ساڭا بۇ ئىلىم كەلگەندىن كېيىن، كىم سەن بىلەن بۇ توغرىدا مۇنازىرىلەشسە، ئۇلارغا ئېيتقىنكى، كېلىڭلار، ھەر ئىككى تەرەپ خوتۇن بالىلىرىمىزنىمۇ ئېلىپ بىر يەرگە يىغىلايلى. ئاندىن ھەممىمىز بىرلىكتە ئاللاھنىڭ لەنىتى يالغانچىلارغا بولسۇن، دەپ چىن دىلىمىزدىن دۇئا قىلايلى. بۇ يەردە 56-بەتتىكى بىر شەرھ باركەن، ئىزاھات. 64-ئىزاھاتقا قاراپ باقىلى. يەنە 64-ئىزاھاتتا نېمە دەپتۇ؟ يەنى، ئى ئاللا، سەن بىزنى قۇرئاننىڭ ھەق كىتاب، قۇرئاننى ئېلىپ كەلگەن مۇھەممەدنىڭ راستتىنلا سېنى ئەۋەتكەن ئەلچى ئىكەنلىكىگە گۇۋاھلىق بېرىپ، ئىمان ئېيتقانلارنىڭ قاتارىغا يازغىن، دېگەن ئىكەن. بۇندىن باشقا ئىزاھات يوق. ئەمدى بۇ 62-ئايەتتىن 70-ئايەتكىچە بولغان ئارىلىق 57-بەتتە ئىكەن. بۇ 57-بەتنى بىرلىكتە ئوقۇيلى، قەدىرلىك قېرىنداشلار. بۇ راستتىنلا توغرا خەۋەردۇر. ئاللاھتىن باشقا ھېچ ئىلاھ يوقتۇر. ئاللا ھەقىقەتەن غالىب كەلگۈچىدۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. ئەگەر ئۇلار يەنىلا يۈز ئۆرۈسە، ئاللاھ بۇزغۇنچىلارنى بىلىپ تۇرغۇچىدۇر. ئېيتقىنكى، ئى ئەھلى كىتاب، بىز بىلەن ئاراڭلاردا ئورتاق بولغان سۆزگە كېلىڭلار. ئۇ سۆز بولسا، ھەر ئىككىمىزنىڭ ئاللاھقىلا ئىبادەت قىلىشىمىز، ئاللاھقا ھېچ نەرسىنى شېرىك قىلماسلىقىمىز ۋە ئاللاھنى قويۇپ، بىر-بىرىمىزنى رەب قىلىۋالماسلىقىمىزدۇر. ئەگەر ئۇلار يۈز ئۆرۈسە، ئۇلارغا گۇۋاھ بولۇڭلاركى، بىز مۇسۇلمانمىز دەڭلار. ئى ئەھلى كىتاب، ئىبراھىم توغرىسىدا نېمە ئۈچۈن مۇنازىرىلىشىسىلەر؟ تەۋرات بىلەن ئىنجىل ئىبراھىمدىن كېيىن نازىل قىلىنغان تۇرسا، ئەقلىڭلارنى ئىشلەتمەمسىلەر؟ سىلەر ئەنە شۇنداق كىشىلەرسىلەركى، ئاز-تولا بىلگىنىڭلار توغرىسىدا مۇنازىرىلەشتىڭلار، ھېچ بىلمىگىنىڭلار توغرىسىدا نېمە ئۈچۈن مۇنازىرىلىشىسىلەر؟ ئاللاھ بىلىدۇ، سىلەر بىلمەيسىلەر. ئىبراھىم يەھۇدىيمۇ ئەمەس، ناسارامۇ ئەمەس ئىدى. لېكىن ئۇ ئاللاھنى بىر دەپ ئېتىقاد قىلاتتى. مۇسۇلمان ئىدى، مۇشرىكلاردىن ئەمەس ئىدى. ئىنسانلار ئىچىدە ئىبراھىمغا ئەڭ يېقىن بولغانلار، ئۇنىڭغا ئەگەشكەنلەر بۇ ئەلچى ۋە مۆمىنلاردۇر. ئاللاھ مۆمىنلارنىڭ دوستىدۇر. بىر قىسىم ئەھلى كىتاب سىلەرنى ئازدۇرۇشنى ئۈمىد قىلىدۇ. ھالبۇكى، ئۇلار پەقەت ئۆزلىرىنىلا ئازدۇرىدۇ. لېكىن ئۇلار بۇنى تۇيمايدۇ. ئى ئەھلى كىتاب، ئاللاھنىڭ ئايەتلىرىگە نېمىشقا كاپىر بولىسىلەر؟ ھالبۇكى، سىلەر ئۇ ئايەتلەرنىڭ ھەق ئىكەنلىكىنى كۆزۈڭلار بىلەن كۆرگەندەك بىلىسىلەر. بۇ يەردە ئىزاھات بارمۇ دېگەن چاغدا، بۇ يەردىمۇ ئىزاھات يوقكەن، قەدىرلىك قېرىنداشلار. 58-بەت، 71-ئايەتتىن 77-ئايەتكىچە. سۈرە ئال ئىمراندا. ئى ئەھلى كىتاب، نېمىشقا ھەقنى باتىل بىلەن ئارىلاشتۇرىسىلەر؟ نېمىشقا بىلىپ تۇرۇپ ھەقنى يوشۇرىسىلەر؟ ئەھلى كىتابتىن بىر گۇرۇھ ئۆزئارا مۇنداق دېيىشتى: شۇ مۆمىنلارغا نازىل قىلىنغان نەرسىگە ئەتىگەن ئىمان ئېيتىپ، ئاخشىمى ئۇنى ئىنكار قىلىڭلار. ئۇلار سىلەرگە ئەگىشىپ ئىماندىن يېنىشى مۇمكىن. سىلەرنىڭ دىنىڭلارغا ئەگەشكەنلەردىن باشقا ھېچكىمگە ئىشەنمەڭلار. ئۇلارغا ئېيتقىنكى، بىرلا توغرا يول بار، ئۇ بولسا ئاللاھ كۆرسەتكەن توغرا يولدۇر. ئۇلار يەنە ئۆزئارا بىرەر كىشىگە سىلەرگە بېرىلگەنگە ئوخشاش ۋەھىي بېرىلگەنلىكىگە ياكى مۇھەممەدكە ئىمان كەلتۈرگەنلەرنىڭ رەببىڭلارنىڭ ھۇزۇرىدا دەلىل كەلتۈرۈپ، سىلەرنى يېڭىۋېتىدىغانلىقىغا ئىشەنمەڭلار، دېيىشتى. ئېيتقىنكى، پەزىل ئاللاھنىڭ قولىدىدۇر. ئاللاھ ئۇنى خالىغان كىشىگە بېرىدۇ. ئاللاھ ھەر نەرسىنى قورشاپ تۇرغۇچىدۇر، بىلىپ تۇرغۇچىدۇر. ئاللاھ رەھمىتىنى خالىغان كىشىگە ئاتا قىلىدۇ. ئاللاھ تائالا، ئاللاھ كاتتا پەزلىنىڭ ئىگىسىدۇر. ئەھلى كىتابتىن شۇنداق كىشى باركى، ئۇنىڭغا بىر خەزىنە ئامانەت قويساڭ، ئۇنى ساڭا قايتۇرۇپ بېرىدۇ. ئۇلاردىن شۇنداق كىشىمۇ باركى، ئۇنىڭغا 1 دىنار ئامانەت قويساڭ، بېشىدا تىكىلىپ تۇرمىغۇچە ئۇنى ساڭا قايتۇرۇپ بەرمەيدۇ. بۇ ئۇلارنىڭ بىزدىن بولمىغانلارنىڭ مېلىنى يەۋالساق گۇناھكار بولمايمىز، يەۋالساق گۇناھكار بولمايمىز دەپ قارىغانلىقى ئۈچۈندۇر. ئۇلار بىلىپ تۇرۇپ ئاللاھقا بۆھتان چاپلايدۇ. لېكىن ئىش ئۇنداق ئەمەس. ئەھدىسىگە ۋاپا قىلغان ۋە تەقۋادار بولغانلار بىلسۇنكى، ئاللاھ تەقۋادارلارنى ياخشى كۆرىدۇ. ئاز بىر مەنپەئەتنى دەپ ئاللاھقا بەرگەن ئەھدىسىنى ۋە قەسەملىرىنى بۇزىدىغانلارنىڭ ئاخىرەتتە ھېچبىر نېسىۋىسى بولمايدۇ. ئاللاھ قىيامەت كۈنى ئۇلارغا گەپ قىلمايدۇ، ئۇلارغا قارىمايدۇ ۋە ئۇلارنى پاكلىمايدۇ. ئۇلار ئۈچۈن ئەلەملىك ئازاب بار. بۇ يەردە باشقا بىر شەرھ بارمۇ دېسە، يوقكەن، قەدىرلىك قېرىنداشلار. 59-بەت، ئالى ئىمران سۈرىسىنىڭ 78-ئايىتىدىن 83-ئايىتىگىچە ئىكەن. ئەھلى كىتابتىن شۇنداق بىر پىرقىمۇ باركى، ئۆزلىرى ئويدۇرغان سۆزلەرنى تىللىرىنى ئېگىپ، كىتابنى ئوقۇغاندەك ئوقۇيدۇ. ئۇلار بۇنى سىلەرنىڭ ئۇ سۆزلەرنى كىتابتا بار ئىكەن دەپ ئويلىشىڭلار ئۈچۈن قىلىدۇ. ھالبۇكى، ئۇ سۆزلەر كىتابتا يوقتۇر. ئۇلار بۇ ئاللاھنىڭ ھۇزۇرىدىن نازىل قىلىنغان دەيدۇ. ھالبۇكى، ئۇ ئاللاھنىڭ ھۇزۇرىدىن نازىل قىلىنمىغان. ئۇلار بىلىپ تۇرۇپ ئاللاھقا بۆھتان چاپلايدۇ. يەنى، مۇشۇ قۇرئانى كەرىمدىن باشقا يەنە ۋەھىي بار. قۇرئانى كەرىمدىن باشقىمۇ كىتابنى بارتى دېگۈچىلەر قاتتىق دىققەت قىلسا بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئاللا كىتابنى، ھۆكۈمنى ۋە نەبىيلىكنى بەرگەن بىر كىشىنىڭ ئىنسانلارغا ئاللاھنى قويۇپ، ماڭا بەندە بولۇڭلار دېيىشىگە ھەددى ئەمەس. لېكىن ئۇ كىتابنى ئۆگىتىش ۋە ئۆگىنىش ئارقىلىق رەببىڭلارغا بەندە بولۇڭلار دەيدۇ. ئۇ كىشىنىڭ يەنە سىلەرنى پەرىشتىلەرنى ۋە نەبىيلەرنى رەب قىلىۋېلىشقا ئەمر قىلىشىمۇ ھەددى ئەمەس. سىلەر مۇسۇلمان بولغاندىن كېيىن ئۇ سىلەرنى كاپىر بولۇشقا بۇيرۇمىدۇ. ئۆز ۋاقتىدا ئاللا نەبىيلەردىن ئەھۋال ئەھدى ئېلىپ، مەن سىلەرگە كىتاب ۋە ھېكمەت بەرگەندىن كېيىن، قولۇڭلاردىكى كىتابنى تەستىقلايدىغان بىر ئەلچى كەلسە، ئۇنىڭغا چوقۇم ئىمان كەلتۈرۈشۈڭلار ۋە ئۇنىڭغا چوقۇم ياردەم بېرىشىڭلار كېرەك. بۇ توغرىدا ماڭا ئەھدى بېرىپ، ئېغىر يۈكۈمنى ئۈستۈڭلارغا ئالدىڭلارمۇ؟ دېگەن ئىدى. ئۇلار، ئەھدى بەردۇق، دېدى. ئاللا، ئۇنداق بولسا، گۇۋاھ بولۇڭلار. سەن، مەنمۇ سىلەر بىلەن بىللە گۇۋاھ بولغۇچىلاردىنمەن، دېدى. ئۇنىڭدىن كېيىن يۈز ئۆرۈسە، فاسىقلار ئەنە شۇلاردۇر. ئۇلار ئاللاھنىڭ دىنىدىن باشقا بىر دىن ئىزدەۋاتامدۇ؟ ھالبۇكى، ئاسمانلاردىكى ۋە زېمىندىكى كىشىلەر خالىسۇن خالىمىسۇن، ئاللاھقا تەسلىم بولغان ۋە ئۇنىڭ ۋە ئاللاھنىڭ ھۇزۇرىغا قايتۇرۇلىدىغان تۇرسا. يەنى بۇنىڭدىمۇ ئايرىم بىر شەرھى يوقكەن، قەدىرلىك قېرىنداشلار. 60-بەتكە كەلدۇق. يەنى مۇشۇنداق قىلىپ، يەنە ئىككى بەت ئوقۇساق، بۈگۈنكى قۇرئان ئوقۇش پائالىيىتىمىز تۈگىگەن بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئېيتقىنكى، بىز ئاللاھقا ۋە بىزگە نازىل قىلىنغان كىتابقا، ئېيتقىنكى، بىز ئاللاھقا ۋە بىزگە نازىل قىلىنغان كىتابقا ئىمان، كىتابقا، ئىبراھىمغا، ئىسمائىلغا، ئىسھاققا، يەقۇپقا ۋە نەۋرىلىرىگە نازىل قىلىنغان كىتابلارغا، مۇساغا، ئىساغا ۋە باشقا بارلىق نەبىيلەرگە رەببى تەرىپىدىن بېرىلگەن كىتابلارغا ئىمان ئېيتتۇق. بىز ئۇلارنىڭ ھېچبىرىنى باشقىسىدىن پەرقلىق دەپ قارىمايمىز. بىز ئاللاھقا تەسلىم بولغۇچى كىشىلەرمىز. كىم ئىسلامدىن باشقا بىر دىن ئىزدەيدىكەن، بىلىپ قويسۇنكى، ئۇ دىن ئۇنىڭدىن ھەرگىزمۇ قوبۇل قىلىنمايدۇ ۋە ئۇ ئاخىرەتتە زىيان تارتقۇچىلاردىن بولىدۇ. بۇ ئەلچىنىڭ ھەق ئىكەنلىكىنى ۋە روشەن دەلىللەرنى كۆرۈپ تۇرۇپ، كۆرۈپ ئىمان ئېيتقانلىقىدىن كېيىن كاپىر بولغان قەۋمنى ئاللا قانداقمۇ ھىدايەت قىلسۇن؟ ئاللا زالىم قەۋمنى ھىدايەت قىلمايدۇ. يەنى كىم ئىسلامدىن باشقا بىرىنى ئىزدەيدىكەن، بىلىپ قويسۇنكى، ئۇ دىن ئۇنىڭدىن ھەرگىزمۇ قوبۇل قىلىنمايدۇ ۋە ئۇ ئاخىرەتتە زىيان تارتقۇچىلاردىن بولىدۇ. بۇ ئەلچىنىڭ ھەق ئىكەنلىكىنى ۋە روشەن دەلىللەرنى كۆرۈپ ئىمان ئېيتقاندىن كېيىن، كاپىر بولغان قەۋمنى ئاللا قانداقمۇ ھىدايەت قىلسۇن؟ ئاللا زالىم قەۋمنى ھىدايەت قىلمايدۇ. ئەنە شۇلارغا ئاللاھنىڭ، پەرىشتىلەرنىڭ ۋە بارلىق ئىنسانلارنىڭ لەنىتىگە ئۇچراش جازاسى بېرىلىدۇ. ئۇلار بۇ لەنەتنىڭ ئاستىدا مەڭگۈ قالىدۇ. ئۇلاردىن ئازاب يېنىكلىتىلمەيدۇ. ئۇلارغا مۆھلەتمۇ بېرىلمەيدۇ. لېكىن ئۇ ئازغۇنلۇقتىن كېيىن تەۋبە قىلىپ ئۆزىنى ئىسلاھ قىلغانلارغا ئۇ جازا بېرىلمەيدۇ. چۈنكى ئاللا ئۇلارغا مەغپىرەت قىلغۇچىدۇر، رەھىم قىلغۇچىدۇر. لېكىن ئۇ ئازغۇنلۇقتىن كېيىن تەۋبە قىلىپ ئۆزىنى ئىسلاھ قىلغانلارغا جازا بېرىلمەيدۇ. چۈنكى ئاللا بۇلارغا مەغپىرەت قىلغۇچىدۇر، رەھىم قىلغۇچىدۇر. ئىمان ئېيتقاندىن كېيىن كاپىر بولۇپ، كاپىرلىقتا تېخىمۇ ئەزۋەيلەپ كەتكەنلەردىن كېيىن كەتكەنلەر بولسا، ئۇلارنىڭ تەۋبىسى ھەرگىزمۇ قوبۇل قىلىنمايدۇ. ئازغۇنلار ئەنە شۇلاردۇر. شۈبھىسىزكى، كاپىر بولۇپ، كاپىر پېتى ئۆلگەنلەرنىڭ ھېچبىرىدىن ئۆزىنى قۇتقۇزۇش ئۈچۈن زېمىنغا بىر كەلگۈدەك ئالتۇن بەرسىمۇ قوبۇل قىلىنمايدۇ. ئۇلار ئەلەملىك ئازابقا دۇچار بولىدۇ، ئۇلارنىڭ ھېچبىر ياردەمچىلىرى بولمايدۇ. ھەمدە 61-بەت، سۈرە ئال ئىمراننىڭكى 92-ئايىتىدىن 100-ئايىتىگىچىكى. ياخشى كۆرىدىغان نەرسىلىرىڭلاردىن ئاللاھ يولىدا سەرپ قىلمىغۇچە ياخشىلىققا ئېرىشەلمەيسىلەر. ئاللاھ يولىدا قانداق نەرسە چىقىم قىلساڭلار، ئاللاھ ئۇنى بىلىپ تۇرىدۇ. ئىسرائىلنىڭ بالىلىرىغا ھەر تۈرلۈك يېمەكلىك ھالال ئىدى. ئۇلارغا پەقەت تەۋرات نازىل قىلىنىشتىن بۇرۇن، ئىسرائىلنىڭ بالىلىرىغا ھەر تۈرلۈك يېمەكلىك ھالال ئىدى. ئۇلارغا پەقەت تەۋرات نازىل قىلىشتىن بۇرۇن ئىسرائىل ئۆزىگە ھارام قىلغان نەرسىلەر ھارام ئىدى. ئېيتقىنكى، ئەگەر راستچىل بولساڭلار، تەۋراتنى ئېلىپ كېلىپ ئوقۇپ بېقىڭلار. بۇنىڭدىن كېيىن كىمكى ئاللاھقا بۆھتان چاپلايدىكەن، زالىملار ئەنە شۇلاردۇر. ئېيتقىنكى، ئاللاھ راست ئېيتتى. ئۇنداقتا ئىبراھىمنىڭ دىنىغا ئەگىشىڭلار. ئىبراھىم ئاللاھنى بىر دەپ ئېتىقاد قىلاتتى. مۇشرىكلاردىن ئەمەس ئىدى. ئىنسانلار ئۈچۈن سېلىنغان تۇنجى ئىبادەتگاھ مەككىدىكى كەبىدۇر. ئۇ مۇبارەكتۇر، ئالەملەر ئۈچۈن ھىدايەتتۇر. ئۇ يەردە ئوچۇق ئالامەتلەر بار، ئىبراھىمنىڭ ماقامى بار. كىم ئۇ يەرگە كىرسە، ئامانلىققا ئېرىشىدۇ. بەيتۇللاھقا بېرىشقا يول تاپالىغانلارنىڭ ھەج قىلىشى ئاللاھنىڭ ئىنسانلار ئۈستىدىكى بىر ھەققىدۇر. كىم كاپىر بولسا، بىلىپ قويسۇنكى، ئاللاھنىڭ ئەلچىلەرگە ئېھتىياجى يوقتۇر. ئېيتقىنكى، ئى ئەھلى كىتاب! كىم كاپىر بولسا، بىلىپ قويسۇنكى، ئاللاھنىڭ ئالەملەرگە ئېھتىياجى يوقتۇر. ئېيتقىنكى، ئى ئەھلى كىتاب، ئاللاھنىڭ ئايەتلىرىگە نېمىشقا كاپىر بولىسىلەر؟ ئاللاھ قىلمىشىڭلارنى كۆرۈپ تۇرغۇچىدۇر. ئېيتقىنكى، ئى ئەھلى كىتاب، مۆمىنلارنى نېمىشقا ئاللاھنىڭ يولىدىن توسىسىلەر؟ ھەق ئىكەنلىكىنى كۆرۈپ تۇرۇپ، نېمە ئۈچۈن بۇ يولنى ئەگرى كۆرسىتىشكە تىرىشىسىلەر؟ ئاللاھ قىلمىشىڭلاردىن خەۋەردار ئەمەس. ئى مۆمىنلەر، ئەگەر ئەھلى كىتابتىن بىر قەۋمگە ئىتائەت قىلساڭلار، ئۇلار سىلەرنى ئىمانىڭلاردىن ئايرىپ، كاپىر قىلىۋېتىدۇ. قانداقمۇ كاپىر بولىسىلەر، ھالبۇكى، سىلەرگە ئاللاھنىڭ ئايەتلىرى تىلاۋەت قىلىنىۋاتقان ۋە ئاللاھنىڭ ئاغامچىسى ئاراڭلاردا تۇرسا، كىم ئاللاھقا ئېسىلسا، ھىدايەتكە ئېرىشكەن بولىدۇ، دەپ مانا 101-ئايەتكەن. بىز شۇ 61-بەتتە، قەدىرلىك قېرىنداشلار، 100-ئايەتتە توختايلى. ئى مۆمىنلەر، ئەگەر ئەھلى كىتابتىن بىر پىرقىگە ئىتائەت قىلساڭلار، ئۇلار سىلەرنى ئىمانىڭلاردىن ئايرىپ، كاپىر قىلىۋېتىدۇ، دېگەن يەردە توختىدۇق، قەدىرلىك قېرىنداشلار. ئىنشائاللا، ئەتە 62-بەتتىن باشلاپ دەرسىمىزنى داۋام قىلىمىز. ئۇنداق بولسا، ئاللانىڭ ئۆزىگە ئامانەت بولۇڭلار. ئەنەس ئالىم ئاكىمىزمۇ مۇشۇ يەردە ئىكەن. ئاللا سىزدىن رازى بولسۇن. ناھايىتى ياخشى تەرجىمىنى قىلدىڭىز. ئاللا ئىگەم جەننەتتە ئالتۇن تاج كىيىشكە نېسىپ قىلسۇن. ئەسسالامۇئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ.